السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت بھی ٹھیک ہے؟ میں ہاں محمد عدنان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک عدنان ملانا تے فیس بک پیج ملک عدنان۔ تے اڄ دی مزیدار کریندے پئے تہاکوں ویڈیو شروع۔ تے ساݙی ویڈیو اچھی لڳے، چینل کوں سبسکرائب اور لائک شیئر لازمی کریسو۔ تے ہݨ ناشتہ کر تے ویندے پئے ہیں دکان تے۔ تھی ڳئے ونڄ تے ویڈیو ݙکھیسوں تہاکوں۔ پل توں کائنی ملیا۔ اے ویندے پئے یار، ادھر ایسی دکان تے بند ہے۔ تے ہݨ موسم ایہا دکان ہے، مولوی صاحب کوں ہݨ ملدے پئے ہیں۔ مولوی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر میاں۔ خیر میاں۔ ݙو ڳوٹیاں تے ݙیو چا۔ ہݨیاں ݙیوں۔ کتراں ݙکھاؤ۔ اللہ سے، اے ݙو کتراں ہن۔ اچھا، اے ݙو کتراں۔ جی ہاں۔ یہاں دے نال ملا ݙیو۔ ملدی ہے نا؟ بس، یہ کر لو ہاں۔ نہ پڑھاواں ہݨ؟ ہݨ آپ دی ذرا، آپ دی پوتی مار۔ اے ݙو ڳوٹیاں مل ڳئین تے ہک تاں پوری سوری ملی تے ہک صحیح مل ڳئی ہے۔ Bye bye. ڳوٹی ملوا تے تے ہݨ ول پچھاں ویندے پئے دکان تے۔ ݙو پلیٹاں یار، ݙو پلیٹ ݙیویں سموسہ دیاں۔ ݙو پلیٹاں، ٹھیک ہے۔ 120 روپے دی نا۔ 100 روپے دی نہیں۔ 100 روپے دی۔ 100 روپے دی، میں اڳلیاں 100 روپے دی گھن ڳیا میں۔ 120 روپے، 100 روپے دی۔ اچھا۔ ہک پلیٹ کتنے سموسے ہن؟ ݙو؟ ہیں؟ گرم گرم سموسے۔ اے نہر ہے، نہر پل چیک کرو۔ تے دیگر دی اذاناں تھیندیاں پئین، ویندے پئے نماز پڑھݨ۔ تے ایݙو چیک کرو۔ نماز ہݨ پڑھ گھدے تے ویندے پئے دکان تے۔ اساں ویندے پئے ہݨ گھر۔ اڄ دی ویڈیو تے کریندے پئے تھیں اینڈ۔ تے ایݙو سوجھلا ݙینہہ لہندا پئے۔ تے جے ساݙی ویڈیو اچھی لڳے، چینل کوں سبسکرائب اور لائک، شیئر، کمنٹ لازمی کریسو۔ تے فیس بک پیج کوں فالو کریسو۔ Bye bye.